کہیں پھرے صحابہ کرام تے ظلم و ستم، کہیں پھرے صحابیات دے اتے ظلم و تشدد دی انتہا، کہیں پھرے میرے محبوب کوں شعب ابی طالب دی گھاٹی دے اندر قید کر ݙتا ونڄݨا اور میرے محبوب دے نال بائیکاٹ کر ݙیوݨ، کہیں پھرے میرے محبوب کوں طائف دے اندر پتھر مارݨ، کہیں پھرے میرے محبوب کوں ساحر اور دیوانہ اور مجنوں دے طعنے ݙیوݨ۔ انہاں ہر طرح دی مشکلات میرے اور تہاݙے محبوب نے اور محبوب دے جانثاریں نے اے برداشت کیتی ہے۔ بالآخر او زمانہ ہے، او وقت ہے کہ اللہ نے فرمائے، محبوب، اپݨے انہاں یاریں کوں حکم فرماؤ جو میں انہاں کوں ہک ایسا ملک ݙینداں، ایسا شہر ݙینداں، ایسا وطن ݙینداں کہ جتھاں اے تہاݙے صحابہ ونڄ کے سکون نال، امن نال، محبت نال، بالکل بے فکر تھی کے دین دی اور قرآن دی خدمت کریسن۔ اللہ، کیڑھا ملک اور کیڑھا وطن ݙیندو؟ اللہ نے فرمایا، او یثرب دی زمین، جیڑھی بیماریاں دی جگہ بݨی ہوئی ہے، جتھوں دے لوگ 12 بندے آ کے تہاݙی بیعت کر ڳن، انہاں 12 بندے دی بیعت وی قبول فرماؤ۔ انہاں نے تہاکوں ہجرت دی دعوت ݙتی ہے، انہاں دی دعوت وی قبول فرماؤ اور صحابہ کوں ہجرت دا حکم وی عطا فرماؤ۔ جہیں پھرے کفار نے اے ݙٹھے کہ بھئی ہݨ آہستہ آہستہ مسلمان ہجرت کر کے ویندے پئن، مدینے دی طرف ونڄ کے انہاں نے ہک مضبوط جماعت بݨاوݨی ہے۔ جماعت بݨاوݨ توں بعد ایں نہ تھیوے جو او پراݨے بدلے گھنݨ واسطے آمسن اور ساݙے اتے چڑھائی کریسن، لہذا انہاں دی جماعت پکی تھیوݨ کولوں پہلے اساں ونڄوں، انہاں دے نبی کوں معاذ اللہ ختم کروں۔ انہاں نے ہک میٹنگ سݙی ہے، اجلاس سݙیے، ہر کافریں دا قبیلہ اور ہر قبیلے دا ہک سردار او میٹنگ دے اندر آوے، خفیہ میٹنگ ہے۔ دار الندوہ دے اندر رات دی تاریکی دے اندر سارے لوگ جمع تھی ڳن اور اے جناب من میرے محبوب دے خلاف میٹنگ کریندے پئن، جو مسلمان تھوڑا تھوڑا کر کے ویندے پئن، اے ہتھوں نکتے ویندن۔ ولا ایں نہ تھیوے جو کل کوں اے ساݙے واسطے وبال بݨ ونڄن، ساݙے واسطے مسائل کھڑے کرن، لہذا انہاں دا قصہ اتھے ہی ختم کرو۔ انہاں نے دار الندوہ، جیڑھا کافریں دا اسمبلی ہال ہا، میٹنگ ہال ہا، اوندے اندر جمع تھی ڳن۔ وݙے وݙے کافر، دروازے بند کر ݙتے نے۔ اچانک دروازے دے اتے دستک تھئی ہے، کون ہے آوݨ والا؟ آکھیسی، میں شیخ نجدی دے ناں نال ہاں، بڑا دور دراز دا سفر کر آیاں، جیڑھا تہاݙا ارادہ اور تہاݙی میٹنگ ہے،